Assalamu alaikum bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. J'espère que tout le monde va bien, j'espère que la couple c'est une vidéo qui m'est comme c'est un coup de gueule en plus. C'est un coup de gueule en plus. وقبل ما نطرقوا لو coup de gueule هذا تاعي حبيت نعاود نهضر على لونترفيو اللي دارها شعلال الله اعلم un des candidats potentiels le parlement, le futur parlement algérien في القناة تاع حبيبنا Made in DZ Défi, le dernier participant. نهار اللي طرحت له السؤال تاع المراركة، je vous invite à le faire، c'est-à-dire إذا ما رانيش في القناة تاع حبيبنا ديفي، هاد la question filtre est très importante خاوتي، très importante. كاع واش راني نقول لكم حقيقة ولا خيال، ليست بخيال، داكور؟ ما تنساوش الأرقام، 700,000 خدام عندكم، بلوس دان 100 مليون، c'est-à-dire بلاد ولاية قد تيبازا بالك ما فيهاش اوطون دو خدامين مراركة اللي راهم ساكنين عندكم ويستنزفوا مناصب الشغل، يستنزفوا الدوفيز. راهو حبيبنا دي زد سولدرز لايف دار اون فيديو où il a lu la lettre تاع ان الجيريان اللي كتبها له. Je vous invite à regarder la vidéo بالارقام. قال له à peu près tous les 3 mois fin de chantier يدي واحد 200 مليون 200 مليون اللي يديوها في الشهر، c'est-à-dire راهم يتوشيو كثر des Algériens hyper qualifiés ولا خدامين ولا. المهم je vous invite à regarder. راهم دايرين كوم قنطره شغل une vache laitière، يشارجيو دراهم. Et comme j'ai mis dans une de mes dernières publications، وكان la 3e ولا la 4e en arrière، راهم يحرقوا من وهران، يشريو بابر، ils achètent des bateaux، عندهم دراهم. puisque tu gagnes 200 millions tous les 3 mois تخدم عامين، تشري بابور وحرقوا بأوربور، c'est-à-dire ماشي بابور صغير avec un petit moteur، c'est-à-dire la manette des gaz ou le pupitre et tout، c'est-à-dire شراو بابور وراهم يحرقوا من بلادكم من وهران ويكونفل لي شيخ تاع الحراقه الجيريان، c'est-à-dire مراركه داخلهم داخل. دونك تو سا هاد لي ديرني ايفينمون، المراركه الربعين اللي حكموهم الحداده الليبيه الدواعش اللي حكمتهم لي زوتوريتي الجيريان، العرجه ودخول السلاح والكيف اللي مازالوا يدخل ليومنا هذا الكيف. لا ديرنيير افير نتاع لي 4 مليار دو سنتيم واللي حكموهم قرروا قال لك سي با نوتر بروميير كو اون في سا، نو فوزون سا اسي ريغوليرمون، c'est-à-dire ملايير الدينارات فو دينار اللي كيسيركول. هذه عندها اون ريبركسيون على ان بير دو فامي ولا اون بوتيت انتربريز اللي تبيع ان سيرفيس وتخلص كلش فو بيي الكول، شركه كولي، وهذاك الالجيريان هذاك يبقى سو ريتروفي سور لا باياس. اون بلوس ال20 الاخرين اللي شراو هادو كو لي ديرني زيفينمون، c'est-à-dire خاوتي راني نحكي لكم كو لي ديرني زيفينمون، وخلي البير مغطاه. ال20 مروكي اللي شراو الجنسيه الجزائريه وواحد فيهم قريب ترشح. لو كان ما فاقولوش، لو كان لي سيرفيس دو سيكوريتي ما بوساوش لونكيت والله ما يفيقوا له يا خوتي، كاباب يدخل البارلمون ويخلطها لكم من الداخل. المهم كاع هاد لي زاتاك انسيسونت هادو c'est-à-dire c'est des derniers événements عندهم. نحكي لكم لي 3 derniers mois، ما نعاودش نولي للخلف، كاين اشياء ما سمعتوش بهم صراو في مالي وصراو. المهم يعني راني نعطيكم جوست ce que يعني les événements marquants اللي لا بريس الجيريان ولا لا بريس يعني اون جينيرال اللي سمعت بهم. ça marche. هذاك الانسان اللي جا في لاشين تاع Made in DZ Défi، هذا لو كانديدا بوتونسيال تاع لا سيركونسكريبسيون جو كخوا باري ولا باري نور، الله اعلم مانيش شافي بالضبط. سقسيتو قلت له الخدامين المراركه اللي في الجزائر quel est votre avis dessus. En gros la réponse خواويزم، قال لي c'est nos frères، quand il y a un malade dans une famille on le jette pas، donc هما مرضى كوطوريب مقودين مرضى handicapés وحنا donc on doit les assumer. على حسب واش فهمت الهضره تاعو. donc هو il a dit dans un langage كيما يقول لكم la langue de bois تاع les politiciens، انا نقولها لكم يعني واش حب يقول au fond la finalité de ce qu'il voulait exprimer، c'est-à-dire هادوما لا غالب un enfant malade dans une famille on le jette pas. قال لي هادي c'est du ressort du ministère des affaires étrangères alors que non c'est du ressort des députés.
c'est du ressort des députés. C'est-à-dire normalement الأحزاب والممثلين تاع الشعب يرفعوا هذه القضية هذه au parlement يهضروا عليها. قال يا جماعة كاين 700,000 خدام غير شرعي في بلادنا داو لنا مناصب الشغل يغونفل لو شيفر دو ترافاي اون نوار في بلادنا يبدلوا العملة يدوا آلاف الأوروات يستنسفوا العملة بالمارشي باراليل كي في بوكو دو مال لبلادنا هما اون بلوس. En fait, ils font un effet de rappel, puisqu'il y a énormément plus de demandes, donc ils demandent encore plus de fausses de monnaie en devise sur le marché. Donc ils gonflent le marché. 700,000, un demi-million. L'Algérien, à la rigueur, مرة في العام يبدل في السكوار ويروح l'étranger. هادوما ماشي مرة في العام، هذا يبدل tous les 3 mois. Tous les 3 mois يبدل آلاف الأوروات. C'est-à-dire il fait encore plus de mal que le Jazairi, alors que le Jazairi, même s'il fait du mal au Bladou, je le répète, le Maraka, Marakom, je fais Bladkom, ouvrez grand vos oreilles, vous n'êtes pas chez vous, vous n'êtes pas la bienvenue chez nous. Le Khaddamin, le Ghir Shar'iyyin, je répète. Le Khaddamin, le Ghir Shar'iyyin. Et l'État algérien a accepté de vous donner la résidence, هو أدرى بالمشكل، c'est-à-dire d'attaquer la résidence, يدبروا لسانهم معك. نحكي للغير الشرعيين. ما يكوتيزيو ما يخلصوا الكتريسيتي ما يخلصوا الوايي كالين شاريين راكدين باطل. Je vous invite à re-regarder, je vous réinvite une deuxième fois à la chaîne DZ Soldiers Live, une de ses dernières vidéos وين il a lu une lettre تاع un Algérien اللي خدم مراركا حكى له القصه تاعو واش داروا له على فان وخلاو له الكريدي في الحوانت. والمهم سي كاتاستروفيك عندنا يعني امباكت كاتاستروفيك sur le plan humain, sur le plan financier, sur le plan stabilité, tout ce que vous voulez. D'accord? Donc, le candidat, non, en fait, en gros, où il est le problème? Où il est le problème, c'est pas de mon ressort, c'est du ressort du Premier ministre. C'est-à-dire, le ministre des Affaires étrangères, mais tout le gars, les patates chaudes, t'as la حصل بها. حصل بها انت كاع لي غرو بروبليم حصل بها. حنا نفوتيو لا لوا تاع ترونسبور بوبليك، نفوتيو لي لوا تاع حاشاكم على لي زيكو لاسينيسمون على لي بروجي، يعني غير تبدو الحاجه شابه ولا ميرد كاع ترميوها للغوفرنمون. هذا سي ان اكسيلون ريزونمون. داكور دونك خواويست، هذا الانسان خواويست. je vous invite à échanger. Ne votez pas pour lui. faut pas يدخل البرلمان هذا الانسان. Ça marche. D'autant plus qu'il n'était pas au courant du tout, c'est-à-dire ni les chiffres, ni rien du tout. Le Ken Khda, il aurait eu juste la curiosité, le fodol, il aurait l'actualité. Il tape Algérie-Maroc, ou le travailleur clandestin, le Ken a réellement été à l'actualité algérienne. Le Ken a la belle ou les 700,000. Je ne sais pas d'où vous sortez ces chiffres. Le Figaro, Le Monde, Mediapart, كاع الدنيا كتبت على هذا السوجي ودابا على بالكش. دونك سا فو دير تو تانتيريس با لاكتواليتي الجيريان. ما على بالكش بلي العمله الصعبه يا لا فوس موني دخلت، ما على بالك بلي السلاح دخل، ما على بالك بلي كيف يدخل، ما على بالكش. دونك تو ني با او كورون. سا فو دير بلي تو فيفي تا في اون فرانس عايش، بانت لك هاد لوبورتونيتي، جماعه كونتاكتاوك من حزب قال ارواح انت شباب بوغوس تو بريزونتي بيان دخل معنا هنايا. نو، لازم تكون امبليكي وانتيريسي دو سو كي سو باس في البلاد باش تولي مرشح. c'est-à-dire تعرف لاكتواليتي تاع البلاد لي 10 dernières années هذه par cœur، كل les sujets possibles et imaginables. t'as pas besoin d'être conseiller dans ce sens. donc ما عندك ما دير في البرلمان، انا نقولها لكم directement. d'accord avec قناتي، ça c'est ma chaîne. je ne peux pas je ne peux pas كما يقول لكم je ne pouvais pas faire cette chose في la chaîne تاع حبيبنا ميدين دي زد. مي راني في قناتي نهضر واش نحب. انا جانفيت مي زابوني vous échangez entre vous، ما تفوتوش على هذا الانسان. والاخرين كاع الخواويزم، جماعه تاع الخواويزم. j'ai regardé tout à l'heure، شفت كاين une chaîne officielle تاع واسمها le premier ministère algérien، la chaîne officielle. الوزارة الوزارة الأولى الجزائرية، هكذا اسمها القناة، الوزارة الأولى الجزائرية. Le premier ministère ماشي ministre، premier ministère officiel. ça marche. هذه القناة هذه
دايره دي فيديو هضرت على لا ديرنيير فيزيت تاع لو ريبريزونتون تاع الغوفرنمون بيان والاشياء يعني كي بوج لي شوز كي بوج. انا بعثت لهم ميساج جماعه على هاد الخدامين، هاد المشكل تاع الخدامين، و جي ريماركي بلي لي زون بوليتيك الجيريان نو سا نو لي كونسيرن با. هاد المشكل راهو بعيد عليهم، راهو بعيد عليهم. با وي با تو ميتون انت كون تو ابيت كلوب دي حيدرا تسكن في البيار و لوجي دون دي بوز اوتيل، هادو اللي جايين من بعيد. عندك اللوجمون دو فونكسيون، عندك لو شوفور، عندك فيكول دو فونكسيون، لي نوت دو فري، تاكل باطل الماتا ميدي سوار، تركب في اير الجيري وتركب في كاع يعني في كاع لي مويان دو ترونسبور تاع كيفاش يعيطوا لها تاع لا بروبريتي الجيريان باطل. ولادك عندهم دي بورس، بس سي نورمال كو البروبليم تاع الخدامين ما تبدلش في السكوار، انت با بزون تبدل في السكوار، يبدلوا لك ماشي انت تروح. دونك سي نورمال كو سا كونسيرن با. باغ كونت انا سا مو كونسيرن. دونك جو فوز انفيت تروحوا لهاد لا شين هادي اللي يعني اللي انيمي بار دي جون اللي يخدموا ديريكتومون في الكابيني تاع لو بروميير مينيستر، وبومبارديوهم بلي كيسيون على الخدامين المراركه، بومبارديو قسمهم بلي كيسيون على الخدامين المراركه، ماشي غير انا وحدي نكتب الميساج. جو فوز انفيت ا لو فير. Vous allez trouver mon message sur une des vidéos, je crois la première ou la deuxième. Je vous invite à les bombarder. حتى يريبونديو لنا يقولوا لنا اسكو راهم ناويين يريستور لي فيزا avec des périodes limitées. انا قلت لكم 15 jours visite familiale une fois في العام basta, et on exige et on demande la réciprocité من عند المراركه وتوانسه. il faut la même chose، ما كاين حتى مشكل. دير la réciprocité. contrairement à vous انا je suis quelqu'un d'intelligent et pragmatique، c'est-à-dire نقول انا مطالب بحاجه نطلب منك انت tu fais la même، ça me dérange pas. انا نهار اللي يقولوا لي المروك هضر قال لك que 15 jours pour les Algériens، ça me pose aucun problème. Donc je vous invite à les bombarder parce qu'apparemment ils sont pas concernés كاع bien، ما راهم concernés شوفوا ni de près ni de loin. Autant que le dossier تاع le gaz، le tuyau de gaz est en discussion. خونا يوبا سيفاكس كتب ما قال وين قال باللي سي فيني. خويا يوبا جو ريبيت لا سوم تاع لي 51 مليون اللي كتبوها هضرت عليها انايا عندها شهور وشهور. منين جبت لو شيف تاع 51 مليون دو روفنو سوبليمونتير اللي يدخل لنا من المروك؟ منين جبتو؟ نتحدى انسان يقول لي واحد هضر عليه من قبل. انا عطيت لكم الرقم اكزاكت على بالي المروك واش يجري، باسكو لو مارشي غازيي ما تمشي تشري مخبي هكذا واش تحبونا تشريه، يعني كيما يقول لكم فو لو ديكلاري، باسكو كاين دي زورغان و دي زورغانيزم كي كونترول لا سيركولاسيون تاع الطاقه في العالم، لازم لهم تعطي لهم ارقام. بما انك تشري بالدولار، دوك هذاك الدولار يتخاسي، على بالهم هذاك الدولار دخل الخزينه الجزائريه. دوك 51 مليون هضرتها يا عندها دي موا، قلت لكم واحد الجزائري قال لي وي سي اون رونت، قلت لكم 50 مليون، ما كاش بلوس 50 مليون تدخل الجزائر بالعام العائلات من عند المروك سوبليمونتير. 50 مليون قلت لكم حاشاكم سا نيكيفو ميم با لا فاكتور دو تاع سوناتراك في العام. الماء تاعهم يخلصوا واقيل 80 مليون. Donc on n'a pas besoin de leurs 50 millions. Je vous invite à aller sur la chaîne officielle du Premier ministre, le Premier ministère algérien. Bombardez-vous les questions على الخدامين، لازم يلقاو لنا حل يا جماعة، باسكو l'heure est grave. راهم يحرقوا بلادكم، راهم يبدلوا في بلادكم، راهم يخدموا، راهم يتزوجوا، دايرين كراحهم، 700,000 دايرين كراحهم، وحنا رانا كل ما رخص قاعدين نتفرجوا. Donc faut les bombarder quand ils vont se retrouver. أنا بالك le message تاعي ils vont le supprimer، بصح كيكونوا 60 100 ميساج راكم 13,000. Vous servez à quoi? Je vous le dis carrément. Vous servez à quoi? Vous êtes sur cette chaîne. Vous mettez les pouces, vous me dites oui, t'as raison. ادخلوا، passez à l'acte. Wassalamu alaikum.